عزیز و ارجمند، نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام منظور شماست. همکاری‌های جمهوری ازبکستان با جمهوری تاجیکستان سال تا سال گسترش می‌یابد. در این روند رئیس شهر پنجکند عبدالخالق خلیق‌زاده با هیئت نمایندگان وزارت کشاورزی جمهوری ازبکستان ملاقات نموده دورنمای استفاده تجربه پیشقدم مشخص و معین شدند. در زمینه سیاست درهای باز که حکومت مملکت با راهنمای پیشوای ملت محترم امام علی رحمان راه اندازی می نماید، رابطه و همکاری های اقتصادی منطقه های کشور نیز با دولت های همسایه گسترش می یابد. در این راستا رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق هیئت وزارت کشاورزی جمهوری تاجیکستان را که با آن سردار دپارتمنت غله وزارت عبدالله منصورов، دیرکتور پژوهشگاه شعله مقصود ستارов و مدیر تشخیصگاه تخمی این مؤسسه علمی تحقیقاتی بختیار قادرov شامل بودند به حضور پذیرفت. ضمن ملاقات جانب‌ها از توسعه رابطه‌های دو جمهوری همسایه و دوست اظهار خوشنودی نموده به موافقه رسیدند که سال روان عالمان ازبکستان با پایگاه تجربوی پژوهشگاه زراعتکاری اکادمی کشاورزی تاجیکستان در شهر پنجکند برای سنجش نوع‌های نو سرحاصل شعله که در جمهوری همسایه معمول است و استحصال تخمی آنها همکاری را به راه می‌مانند. در خاتمه رئیس شهر پنجکند مهمانان را به شهر باستانی پنجکند خیر مقدم گفت و مهمانان نیز جهت پذیرایی گرم و صمیمی اظهار مینتداری نمودند. گزارش صبرین اکرم و وشا حسین صالحov. با مقصد مساعدت به رشد ساحه کشاورزی در زمینه دستگیری حکومت جمهوری تاجیکستان از طرف مؤسسه دولتی رشد صاحبکاری در ساحه کشاورزی وزارت کشاورزی مملکت با کشاورزان شهر باستانی پنجکند 19 عدد تکنیک معاصر ساحوی تقدیم کردید. ادامه این موضوع در گزارش دیگری برنامه. با دستگیری حکومت مملکت مؤسسه دولتی رشد صاحبکاری در ساحه کشاورزی وزارت کشاورزی جمهوری تاجیکستان در دوره تطبیق لایحه رشد صاحبکاری در ساحه کشاورزی به خواجگی‌های کشاورزی شهر پنجکند 19 عدد تکنیک کشاورزی تقدیم کرده شد. در مراسم سپاریدن تکنیکه ها به کشاورزان که از 14 موتوبلاک، 4 ماشین شالشینانی و 1 تراکتور مجهز با 6 نامگاه تجهیزات عبارت است، رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق برای دستگیری به حکومت مملکت و وزارت کشاورزی اظهار سپاس نمود. من عبدالرشید آخونجانов متخصص منطقه کشاورزی مؤسسه دولتی رشد صاحبکاری کشاورزی در تاجیکستان ولایت سوخت را فعالیت می‌برم. این روزها با دستگیری بی‌واسطه جناب عالی حکومتی لایحه بلند برداشتن استواری کشاورزی در تمام خواجگی‌های کشاورزی ولایت سوخت تکنیک‌های مایده حجم و خواجگی‌های آسیب‌پذیر توفیق شده است. از آن جمله امروز تصمیم گرفتیم در شهر پنجکند نزدیک 20 عدد خواجگی‌های دهقانی آسیب‌پذیر در بر گرفته شده. به این حال تکنیک‌های مایده از آن جمله تراکتورهای کارتوش شینانک، کوچتی شالی شینانک، این بعد موتوبلاک‌ها با کامپلکت سپاریدگی ساختیم. در آینده نیز باز از جانب حکومت جمهوری تاجیکستان بی‌واسطه با دستگیری جناب عالی باز تکنیک و هم موادهای تخمی دسترس کرده می‌شود. با خواجگی‌های آسیب‌پذیری شهر پنجکند. رئیس شهر پنجکند با مسئولان ریاست کشاورزی و خواجگی‌های دهقانی صحبت صمیمی انجام داده اظهار داشت که حکومت جمهوری تاجیکستان ولایت سوخت و شهر پنجکند همیشه برای پیشرفت و آسان کردن فعالیت کشاورزان در تامین امنیت آذوقه‌واری چاره‌های ضروری می‌اندیشد. در نوبت خود راهبران خواجگی‌های کشاورزی به حکومت جمهوری تاجیکستان وزارت کشاورزی و شهر پنجکند برای دستگیری‌های همیشگی اظهار سپاس نمودند. سال روان طبق نقشه باید در میدان بیشتر از 4000 گکتار کارتوشکا کشت و
парвариш карда хоҳад шуд. бо дар назар дошти имкониятҳои ҷамоати деҳотӣ Саразм дар маҷлиси васеи ситод раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода ҷиҳати зиёд кардани майдонҳои кишти картошка ва таъмини амнияти озуқаворӣ масъулинро вазифадор намуд. дар ҷамоати деҳоти Саразм маҷлиси фаъолон оид ба иҷрои нақшаи кишти баҳорӣ таҳти роҳбарии раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода баргузор гардид. дар ҷаласа нахуст раиси ҷамоати деҳоти Саразм оиди корҳои анҷомшуда, вазъи соҳаи кишоварзӣ ва иҷрои кишти баҳорӣ гузориш дод. раиси шаҳри Панҷакент қайд намуд ки дар вазъияти мураккаби минтақа ва ҷаҳон ҳамчунин тағйирёбии босуръати иқлим фаъолонро мебояд беш аз ҳар вақта мардумро ба корҳои ободониву созандагӣ, самаранок истифода намудани ҳар ваҷабзамин, захираи дусолаи маводи ғизоӣ даъват намоянд. ба роҳбарони хоҷагиҳои деҳқонӣ супориш дода шуд то ҳарчи зудтар бо истифода аз ҳавои мусоид нақшаи кишти картошка иҷро намоянд. ба масъулини соҳаи кишоварзӣ ва идораи хоҷагии об супориш дода шуд то кишоварзонро бо тухмӣ ва оби полезӣ таъмин намоянд. дар асоси амри раиси шаҳри Панҷакент директори стансияи таҷрибавии Панҷакентии Академияи илмҳои кишоварзии Тоҷикистон Шафеён Исломзиёзода масъули ҷамоати деҳоти Саразм вобаста карда шуд. зимни суханронӣ намояндаи мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Панҷакент дар ҷамоати деҳоти Саразм Ислом Зиёзода изҳор дошт ки ҳар яки мо фаъолон бояд якҷоя муттаҳид шуда дар байни мардум корҳои фаҳмондадиҳиро пурзёр намоем ва нақшаи кишти картошкаро иҷро кунем. пас аз шунидани гузориши сардори нозироти андозии шаҳр ба роҳбарияти ҷамоат ва хоҷагиҳои деҳқонии ҷамоати деҳоти Саразм ҷиҳати пардохти қарзи андоз супориш дода шуд. маҷлиси фаъолони ҷамоати деҳоти Саразмро раиси шаҳри Панҷакент Холиқзода Абдухолиқ ҷамъбаст намуда аз масъулони дахлдор даъват ба амал овард ҳарчи зудтар камбудиҳоро бартараф намуда супоришҳоро дар муҳлати муайян гардида иҷро намоянд. гузориши Сабрина Акрамова ва Шоҳусайн Солиҳов. идомаи барнома яке аз омилҳои рушди иҷтимоивии иқтисодӣ ба ҷамъоварии маблағҳои андоз алоқаманд мебошад. масъалаи пардохти саривақтии андозҳо ва масъулияти андозпорандагон зимни машварати корӣ мавриди таҳлилу баррасӣ ва вазифагузориҳои навбатӣ қарор гирифт. тавре дар суханронии худ сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон таъкид намуданд ки бо вуҷуди вазъи мураккаби иқтисоди ҷаҳонӣ суръати рушди иқтисоди кишвар дар моҳи январи соли равон дар сатҳи 8.1% таъмин гардид, вале камбудиҳои ҷиддӣ низ вуҷуд доранд. роҳбари давлат таъкид карданд ки фаъолияти ҳукумати мамлакат дар ин раванд ҳанӯз нокифоя аст. баҳри дар амал татбиқ намудани ин гуфтаҳои сарвари давлат ва ба рӯи иҷрои нақшаи воридот ба буҷет дар толори хурди мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳр бо кормандони нозироти андоз, нозирони минтақавии милитсия, роҳбарони як қатор ташкилоту муассисаҳо таҳти роҳбарии муовини раиси шаҳр Дӯстбойзода Хусрав ва прокурори шаҳр мушовири адлии дараҷаи 1 Искандар Раҳматзода ҷаласа доир гардид. пас аз ҳозиринро шинос намудан бо фармони дахлдор ба баррасии гузоришҳо оид ба ҳолати иҷрои ӯҳдадориҳои андозӣ, бақияи қарзи андоз хоса дар хоҷагиҳои деҳқонӣ, таваҷҷӯҳи ҳозирин ба иҷрои талаботи кодекси андоз дар муҳлати муқарраршуда ворид кардани маблағҳо ҷалб карда таъкид шуд ки иҷро накардани онҳо ҷарима ва дигар муҷозоти қонунӣ дар пай дорад. зикр гардид ки андоз бақои давлат буда баҳри иҷрои саривақтии нақшаи андоз бояд ҳама даст ба кор бишавем ва дастур дода шуд ки барои омӯхтани ҳолати воқеии пардохти андозҳо, бақияи андоз, кам кардани ҳаҷми он, дарёфти сарчашмаҳои нави пардохт, гурӯҳҳои корӣ таъсис шуда ин масъалаҳоро дар ташкилоту муассисаҳо, хоҷагиҳои деҳқонӣ мавриди санҷиш қарор диҳанд. идомаи барномаи иттилоотии пайғом. ҳар сол санаи 18 май ҳамчун рӯзи ҷаҳонии осорхонаҳо таҷлил мегардад. соли равон тибқи нақшаи муассисаи давлатии осорхонаи ҷумҳуриявии таърихи кишваршиносӣ ба номи устод Абу Абдуллоҳи Рӯдакӣ силсилаи чорабиниҳои маърифатӣ фарҳангӣ ва иттилоотиву ҳунарӣ баргузор гардид.
با مناسبت روز جهانی استخوان‌ها در زمینه چاره‌بینی‌های مؤسسه دولتی استخوان جمهوری تاریخ و کشورشناسی به نام ابو عبدالله رودکی شهر پنجکین شام 16 می سال 2024 برنامه فرهنگی و فراغتی برگزار گردید که در آن نمایندگان رسمی مقامات اجرایی محلی، حاکمیت دولتی شهر پنجکین، تشکیلات کارخانه‌ها، دانشجویان، طالب علمان مؤسسه‌های تعلیمی شهر و دهات، گیرندگان استیپندی پرزیدنتی، اهل صنعت و هنر و شهروندان شرکت ورزیدند. مورد ذکر است که با افتخار روز جهانی آثارخوانه‌ها با اشتراک دستپروران مکتب صنعت بچگانه شهر پنجکین آزمون رسمکشی بهترین رسم در موضوع بینای آثارخانه به نام استاد ابو عبدالله رودکی آغاز گردید. اینچنین در صحن بینای آثارخانه از طرف هنرمندان نامگوی زیاد هنرهای مردمی از قبیل کشیده دوزی، خوراک دوزی، لباسهای ملی و دیگر لباسها از خزینه آثارخانه برای اشتراکچیان این مراسم پیشنهاد گردید. در چاره‌بینی برنامه محفل لختک کاخ فرهنگ شهر پنجکین نیز خاطر اشتراکچیان را شاد و مسرور گردانید. در بخش رسمی این چاره‌بینی سرور آثارخانه مقصود مزراوزاده حاضرین را درباره فعالیت این آثارخانه شناس کرد و اشتراکچیان و کل مردم دیار باستانیمان را با افتخار روز بین المللی آثارخانه‌ها صمیمانه تبریک و مبارکباد نمود. معاون رئیس شهر پنجکین پروینه نقیبی ضمن سخنرانی خویش درباره تاریخ، تشکل و فعالیت ثمره‌بخش مؤسسه دولتی آثارخانه جمهوری تاریخ و کشورشناسی به نام استاد ابو عبدالله رودکی سخن گفت و اشتراکچیان این محفل را از نام رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده صمیمانه تبریک و مبارکباد نمود. در این مراسم با شکوه از طرف معاون رئیس شهر پنجکین پروینه نقیبی یک گروه کارمندان فعال آثارخانه با نام استاد ابو عبدالله رودکی با سپاسنامه‌های مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین سرفراز گردانیده شدند. مورد ذکر است که از طرف ماموریت آثارخانه با نام استاد ابو عبدالله رودکی برای همکاری‌های متقابلا سودمند با راهبران کارخانه فرعی دولتی خواجگی منزلی کمونالی شهر پنجکین، مدیر بخش فرهنگ شهر پنجکین، راهبر کاخ فرهنگ شهر پنجکین، سرور خانه فرهنگ رقم 2 و دیگر نفرانی که در پیشرفت فعالیت آثارخانه سهم گذاشتند با افتخارنامه‌ها قدردانی شدند. همینطور با مناسبت این سنه فرخنده در صحن آثارخانه چاره‌بینی فرهنگی فراغتی با اشتراک هنرمندان بخش فرهنگی شهر پنجکین ادامه یافت و آن روز برای تمام مردم شهر و دهات پنجکین و مهمانان و سیاحان درهای آثارخانه با نام استاد ابو عبدالله رودکی باز بود که ده‌ها نفر از مدرک‌ها، نگاره‌ها و دستاوردهای آثارخانه با نام استاد ابو عبدالله رودکی شناس گردیدند. با مناسبت روز جوانان تاجیکستان با اقدام رئیس بخش پنجکینتی اتفاق نویسندگان تاجیکستان اسماعیل ظریفی در همکاری با بخش جوانان و ورزش شهر پنجکین برنامه ادبی و فرهنگی تحت عنوان ترنم جوانی گذرانیده شد. در پرتو آمادگی بر روز جوانان جمهوری تاجیکستان با ابتکار بخش پنجکینتی اتفاق نویسندگان تاجیکستان تحت راهبری شاعری شناخته اسماعیل ظریفی و همکاری با بخش کار با جوانان و ورزش شهر پنجکین برنامه معرفتی و فرهنگی تحت عنوان
ترنم جوانی برگزار گردید. در تالار کلان کاخ فرهنگی شهر پنجکین صدها نفر جوانان نمایندگان ساحه‌های گوناگون در این محفل شرکت ورزیده از برنامه آن خیلی برخوردار شدند. محفل را مدیر بخش کار با جوانان و ورزش شهر پنجکین اولوغبک حسین زاده و شاعر امید خالق سروری نموده واقعا با سخنان خیلی حکمت آمیز و قرائت شعرها از اشعار اسماعیل ظریفی و دیگر شاعران تاجیک به قلبها یک مهر و محبت خاصه را اهدا کردند. در یک فضای تنتنوی در این محفل خیلی زیبا گروه ادیبان و زیایان شهر باستانی سمرقند با سروری یکی از چهره‌های شناخته این شهر باستانی استاد اصل‌الدین قمرزاده شرکت ورزیده اسماعیل ظریفی را با برگزاری چنین یک برنامه خیلی زیبا تبریک و تهنیت گفته به او در جاده ادبیات کامیابی‌ها آرزو نمودند. همینطور نمایندگان ساحه‌های گوناگون خواجگی خلق در این محفل به سخن برآمده بار دیگر درباره مقام سخن، حکمت ادبیات، اندیشه و ملاحظات خویش را بیان کردند. نقش اسماعیل ظریفی را همچون شاعر، همچون رئیس بخش پنجکینی اتفاق نویسندگان جمهوری تاجیکستان در گسترش بخشیدن چاپ کتاب‌ها، متحد ساختن اهل ایجاد شهر و دهات پنجکین مخصوص تاکید نمودند. در جریان این برنامه خیلی زیبا که نام ترنم جوانی را داشت، اهل صنعت و هنر شهر باستانی پنجکین با برنامه‌های رنگارنگ، سرود و ترانه‌های گوناگون در وصف وطن تاجیکستان مادر از جمله از اشعار شاعر اسماعیل ظریفی و هیئت گروه فولکلوری مروارید توانستند که مردم را شاد و مسرور گردانند و مقصد و مرام این چهاربینی پیش از همه ترنم جوانی و بلند برداشتن مقام و نقش جوانان در پیشرفت جامعه بود. بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی را خواهانیم. خیر، شاد و پیروز